بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين أما بعد ቀጣይ ትምህርታችን ክፍል 3 የፍቅህ ትምህርት የመጨረሻው ትምህርታችን የሚሆነው بإذن عز وجل አንድ አራት ሶስት ጥያቄዎችን አይተን ክታቡ የፍቅህም ላይ ያበቃል ማለት ነው። ለቤቱ አዲስ ከሆናችሁ ሰብስክራይብ ማድረጉን እንዳትረሱ፣ ለሌሎችም ሼር ማድረጉን እንዳትረሱ ኢንሻአላህ። 44ኛው ጥያቄ ነው። كيف نصلي እንዴት ሰላዋት እናወርዳለን على النبي صلى الله عليه وسلم በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላይ ማለት ነው። بعد التشهد ከተሸሁድ በኋላ ያኔ መጨረሻ አኺር ተሸሁድ ላይ እንዴት ነው ሰላዋት የምናወርደው? ያኔ በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላይ ማለት ነው። ጀዋብ اللهم الله ወይ ጌታዬ ወይ صلي صلاة أورد على محمد بمحمد لاي وعلى لاي آل محمد بمحمد آلوش لاي أورد آل يعني واتباعوچن ميزال تغتايوچن انتقالي أحلوچن اندال انتقالي مالن كما لك صليت لك انداورك صلوات انداورك على إبراهيم بإبراهيم لاي مالن وعلى لايم آل إبراهيم يا إبراهيم آلوچم لاي مالن تغتايوچو وبارك يعني باركاتو على محمد بنبي صلى الله عليه وسلم لا بركنا ورد وعلى لايم آل محمد بمحمد حاله تكتايوت لاي مالنا كما باركت لكم عند باركاتو على إبراهيم بإبراهيم لاي وعلى آل إبراهيم بإبراهيم آلوتم لاي مالنا في العالمين علاماتو إنك أنت كيتايوي حميد مسكوننا مجيد شريانك جيتانا يعني በሰለዋት يعني ሰለዋትና በረካና ወርድላቸው ያለ ነው። ይሄን ነው የምንጠቀመው ማለት ነው። يعني ተሸሁድ ላይ የመጨረሻው ተሸሁዳችን ስንቀመጥ ይሄን እንቀራለን ማለት ነው። ትርጉሙን በዚህ አይነት ከተረዳን ኢንሻአላህ ቀጣዩን አጠርጥላለ በአጭሩ ለመጨረስ ሳናበዛ يعني ለማፈዝም ስለሆነ ቃላቶችን ብቻ መያዙ በቂ ነው። ናሁ ሙጥላት ሰላቱ የሚያበላሹ ነገራቶች ምንድናቸው ይላል። مبطلات الصلاة يعني مبطلات الصلاة هي ثلاث ما يبلاش نظراتك يهسون على أكل نوع مجمرة مبلات أو الشرب وإما تتات عمدنا أوكو يسجده سويو كتتان كبلانا كتتا صلاة وركيونان والكلام من ناقر عمدنا أوكو إلى نقراتك صلاة استقام يتدرقو يعني نقراتك ليلة يعني من ناقر مالنو أوكو من ناقرو والحركات هذه كثيرة بزوينة عمدا أوكو زايدا أوكو مالنو وين بوتا لما الكتل ودا في الله متقات وين يعني سترا في اللقا ودا في الله في ميدو سيان ننبلو ميدو ودا زايدا مسكدو وتركو متو شرط يعني كلام مسفرتوچن أو ركنين وين ركنوچن أركانوچن من الصلاة كصلاة يعني شرطوچن ركنوچن متو من الصلاة كصلاة حمدا أوكو يعني ذيقا سجود متو تكبيرة الإحرام متو يعني تلاقي نقراتوچن متعالو مالنا يزاني صلاة ورك يونال والانتقاض الوضوء وضوء مسبرو يعني وضوء مقدلو وضوء كتبلاش صلاة ورك يونال مالنا صلاة استميون كصلاة بفيتم يعني وضوء كاليلو يوركال تطيت ياكي ما هو تعريف الزكاة زكاة مستت يعني مصوات ميبالو ترقامي من دون زكاة جواب حقا واجب قديتا حقا على في المال بغنزب يعني كغنزب يمسد حقا الصوم واجب هنا يعطى يستال لطائفة لبدن مان مخصوصة يعني لتليو ثم تقرأ عليه تتكسوتن لأن تغبيونا لمسدتو مالنا في وقت مخصوصة نبتنا التلاقزي وين بعمل ذوري متال وين برمضان متال زكاة الفطر مثل يعني بزاينة مستتونا حق واجب في المال يعطى لطائفة مخصوصة في وقت مخصوصة هنا من نظام مالنا ما هو تعريف الصوم صوم سيبالس ترقامي من دنهم جواب الامساك ما يزنو مكتب عن المفطرات كم يفترون قراتوج من طلوع الشمس ساي فجري يعني فجر كوتا جمرو إلى غروب الشمس سايس كم يقبل درس مالنا مع النية ما قصد النية مالنا نية አብሮ ነይቶ يعني ጾም ብሎ ነይቶ ይሄ ነው يعني ጾም ይባላል ጾም ሲባል الامساك عن المفطرات
ሚን ጡሉኢል ፈጅሪ ኢላ ጉሩቢ ሸምሲ መዐ ኒያ ብለን እንመልሳለን ማለት ነው። ማ ሁወ ተዕሪፉል ሐጅ ሐጅ የሚባለውስ ምንድን ነው? ቀስዱ መከተ መስካን መነየት ወይም ወደ መካ መሄዱ ነው። ሊአዳኢ አዕማሊል ሐጅ የሐጅ ስርዓቶችን ያኒ ለመፈጸም ሊአዳኢ ለመፈጸም አዕማሊ ተግባራቶችን አልሐጅ የሐጅ ተግባራቶችን ነይቶ ወደ መካ መሄዱ ነው። እዚህ ላይ ነው የምናበቃው። ቪዲዮ ከተመቻችሁ ላይክ ማድረግ አትርሱ። ያኒ ሐሳብና አስተያየትም ካላችሁ በኮሜንት አስቀምጡ ኢንሻአላህ። ለሌሎችም ማጋራቱን እንዳትረሱ። ፍቅዩን እዚህ ላይ እንጨርሰናል። ኢንሻአላህ ቀጣይ ሲራዎችን እናያለን። ሰለላሁ ዐለ ነቢይና ሙሐመድ ወዐላ አሊሂ ወሰሐቢሂ አጅመዒን። ሰላሙ ዐለይኩም ወረሕመቱላሂ ወበረካቱሁ።